ਦੇ ਛੋਟੇ ਬਾਲੇ ਨਹੀਂ ਬਣਦੇ ਜੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰ-ਰਹਿਮਾਨਿਰ-ਰਹੀਮ ਅੱਜ ਲਾਈਟਿੰਗ ਇੰਸਟਾਲੇਸ਼ਨ ਦਾ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ। ਇਹ ਵਾਲੀ ਡਾਟ ਇਸਕਾ ਡਿਜ਼ਾਇਨ ਇਨਕੰਪਲੀਟ ਥਾ, ਤੋ ਇਸਕੋ ਅਪਗ੍ਰੇਡ ਕੀਆ ਗਿਆ। ਦੋ ਤਿੰਨ ਦਿਨ ਤੱਕ ਵੀ ਨਿਕਲ ਜਾਏਗੀ। ਇਹ ਫਲੋਰ ਟਾਇਲ ਹੈ, ਹਾਲ ਕੇ ਅੰਦਰ ਫਰਸ਼ ਪੇ ਲੱਗੇਗੀ। ਇਹ ਵੀ ਸਾਰੀ ਆ ਗਈ ਹੈ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਵੀ ਜਲਦੀ ਲਗਾ ਦੀ ਜਾਏਗੀ। ایک پلر کمپلیٹ ہو گیا، اس کی گولڈن جالی بن گئی، یہ والا ہاف، یہ انشاءاللہ یہ بھی جلدی کمپلیٹ ہو جائے گا۔ یہ الیکٹریشن نے اپنا کام سٹارٹ کر دیا، انشاءاللہ لائٹنگ کا آج سنڈے تقریباً 25 روزہ ہے، یہ بھی کمپلیٹ ہو جائے گا۔ آج تک کرسی ماشاء اللہ بہت پیاری لگ رہی ہے۔ یہ محراب خوبصورتی دیکھیں، ماشاء اللہ۔ الیکٹرک کا سامان، لائٹنگ، یہ مستری کام کر رہے ہیں۔ یہ برآمدے کی سیلنگ، اس کی فلم وغیرہ کا کام ہو گیا، اب ٹائلنگ شروع۔ وعلیکم السلام، یہ پینٹ والے مستری صاحب ہیں جی، یہ دیکھیں 10 بجے آ رہے ہیں کام پہ۔ یہ عرفان مرزا صاحب لائٹنگ کا کام کر رہے ہیں۔